لېكسىيىمىزدە داۋامى، ۋەتەنداش. بۈگۈن چىسلاغ 2024-يىل 11-ئاينىڭ 6-كۈنى، ۋەتەندىشىم. ئەندىكى ماۋزۇ مۇنداق. تۇيۇقسىز يېتىپ كەلگەن خەۋەر. بۇ خەۋەرنى سىلەرگە يەتكۈزۈشتىن ئاۋۋال شۇنداق دەيلى، ۋەزىيەت توغرىسىدا توختىلىۋېتەيلى ھازىر. يۇقىرىدا كۆرسەتتۇق، ھازىر ئامېرىكا قوشما شتاتلىرىدا پىرېزىدېنت سايلىمىدا دونالد ترامپ غەلىبە قىلىپ، يەنە بىر نۆۋەت پىرېزىدېنت بولۇپ سايلاندى ئامېرىكا قوشما شتاتلىرىغا. بۇ 5-كۈنى يۈز بەرگەن ئىش. مۇشۇ 5-كۈنى كەچتە ياكى 5-كۈنىنىڭ ئۆزىدە شەرق ۋاقتى بېيجىڭ ياكى كومپارتىيە رەھبىرى سېكرېتارى شى جىنپىڭ تۇيۇقسىزلا خۇبېي ئۆلكىسىگە زىيارەتكە ياكى تەكشۈرۈش، خىزمەت تەكشۈرۈشكە يېتىپ كەلدى، ۋەتەنداش. خىزمەت تەكشۈرۈشكە يېتىپ كەلدىيۇ، بۇ خېبىدوڭ دېگەن ئارمىيە ئادىمىنى، ھەربىي ئادىمىنى ئېلىپ باردى. بىللە كەلدى دەيلى. بۇ خېبىدوڭ دېگەن ئادەمنىڭ ياكى ھەربىي بۇ گېنېرالنىڭ جۇڭگونىڭ جاڭ يىشا دېگەن گېنېرالى بىلەن ئوتتۇرىسىدا بولغان مۇناسىۋەتنىڭ قانداق ئىكەنلىكى تازا ئايدىڭ ئەمەس، بىر قېتىم قېقىلىپ چىقىرىلغان ئىدى. بۇ قېتىم رەئىس شى جىنپىڭ گېنېرال خېبىدوڭنى خۇبېي ئۆلكىسىگە بىللە ئېلىپ باردى. بۇ يەرگە يېتىپ كېلىپ، مەسىلەن، خېبېي ئۆلكىسىدە تۇرۇشلۇق جۇڭگو ئازادلىق ئارمىيەسىنىڭ پاراشيۇتچى قىسىملىرىنى كۆزدىن كەچۈردى، ۋەتەنداش. پاراشيۇتچى قىسىملارنى كۆزدىن كەچۈرگەندە بىر جۈملە سۆزنى ئارتۇق قىلدى. مەسىلەن، تور بەتلىرى قوپاللىق دېدى. قوپاللىق دېدى. بۇ دەل 5-كۈنى ئامېرىكا قوشما شتاتلىرىدا ئومۇميۈزلۈك سايلام، بېلەت تاشلاش سايلام بولۇۋاتقان كۈن. قوپاللىق دېدى. ئەۋۋەل ئۆزىنىڭ ھېلىقى قېلىپلاشقان ئىبارىلىرى بويىچە ئىرادىمىزنى كۈچەيتەيلى، ئىقتىدارىمىزنى ئۆستۈرەيلى، پاراشيۇتچىلارنىڭ ئىقتىدارىنى ئۆستۈرەيلى، ئۇ گەپلەرنى دەپ بولغاندىن كېيىن تۇيۇقسىزلا بىز چاۋشيەن ئۇرۇش مەيدانىدا ئامېرىكا قوشما شتاتلىرى بىلەن ئۇرۇش قىلغان ئىدۇق، دېدى. بۇنىڭ ئالدىدا يا بىر جۈملە يوق، كەينىدە يا بىر جۈملە يوق. مەسىلەن، ئامېرىكىدا سايلام بولۇۋاتىدۇ-يۇ، خۇبېي ئۆلكىسىگە بېرىپ، پاراشيۇتچى قىسىملارنى كۆزدىن كەچۈرۈپ، بۇ يەردە تۇيۇقسىزلا چاۋشيەن ئۇرۇش مەيدانىدا ئامېرىكا قوشما شتاتلىرى بىلەن ئېلىشقان ئىدۇق ياكى ئۇرۇش قىلغان ئىدۇق دەيدىغان سۆزنىڭ، سۆزلەشنىڭ ئورنى بارمۇ؟ رەئىس شى جىنپىڭ ياكى تور بەتلىرى ھازىر دېدى، ئىنتايىن قوپاللىق بىلەن ئېغىزغا ئېلىنغان گەپ دېدى. بۇ شۇ يەردە تۇرۇپ تۇرسۇن. ھازىر ئەمدى كونكرېتلاشقان ۋە ياكى شۇ نۇقتىغا يېتىپ كەلگەن ئەھۋالدا، ۋەتەنداش، جۇڭنەنخەيدىكى ئۆزگىرىشتىن ئېيتساق، ھازىر جۇڭگو كومپارتىيەسى مەركىزىي كومىتېت ئىشخانىسىنىڭ مۇدىرى سەيچى، يەنى رەئىس شى جىنپىڭغا يېقىندىن ماسلىشىپ، ئېنىڭ يېقىن ئادىمى بولۇپ ھازىرغىچە يېتىپ كەلگەن سەيچى نۆۋەتتە چەتكە قېقىلدى، ۋەتەنداش. ئاشكارا ھالدا چەتكە قېقىلدى. ئەمدى مۇشۇ مەسىلىلەرنىڭ ئۆزى نېمە، ۋەزىيەت شۇ، جۇڭنەنخەينىڭ ئەھۋالى نېمە، جۇڭنەنخەي نېمە؟ ھازىر پىرېزىدېنت دونالد ترامپ پىرېزىدېنت بولۇپ سايلانغاندىن كېيىن تور بەتلىرىنى قاپلاپ كەتتى. خىلمۇ خىل، خىلمۇ خىل ماۋزۇلار، ۋەتەنداش. نېمە دېگەن گەپلەر كەلدى تور بېتىدە؟ پىرېزىدېنت دونالد ترامپ بىر قېتىم، سابىق پىرېزىدېنت دونالد ترامپ يەنە بۇ قېتىم ئامېرىكىدا پىرېزىدېنت بولۇپ سايلاندى. جۇڭگو كومپارتىيەسى ھالاك بولۇشقا تەييارلىق قىلىشى كېرەك، دېگەن جۈملىلەردىن تارتىپ ھەممىسى كېلىپ بولدى. مېنىڭ بۇ يەردە سىلەرگە يەتكۈزمەكچى بولغىنىم، ئامېرىكىدا 5-كۈنى سايلام بولۇۋاتىدۇ. سىز ئەمدى بۇنىڭغا نىسبەتەن خۇبېيدا پاراشيۇتچىلار قىسمىنى كۆزدىن كەچۈرۈپ، يۇقىرىقىدەك جۈملىنى قوپال سۆزلىدىڭىز. تور بەتلىرى شۇنداق دېگەن بولسا، مەن بۇنىڭغا قوشۇلىمەن ھەم رەئىس شى جىنپىڭ ئەپەندى، سىز بۇ گەپنى قوپال سۆزلىدىڭىز. ئەمدىلىكتە ھازىر تۆۋەندە سىلەرگە يەتكۈزىدىغان خەۋىرىمىز، بۇ ئىنتايىن جىددىي خەۋەر، ۋەتەندىشىم. بۇنىڭ تەسىرى يا داۋاملىشىش ئىزچىللىقى قانداق بولۇشىدىن قەتئىينەزەر، بۇ ئىش قارىغاندا ئاللىقاچان يۈز بەردى ھېسابتا. مەسىلەن، چاۋشيەن، ئۇكرائىنا ئوتتۇرىسىدا چاۋشيەننىڭ ئۇكرائىناغا ئەۋەتىلگەن ئەسكەرلىرى بىلەن ئۇكرائىنا ئوتتۇرىسىدا، ئۇكرائىنا ئارمىيىسى ئوتتۇرىسىدا ئۇرۇش پارتلىدى، ۋەتەنداش. بۇ بىر ئىنتايىن شىددەتلىك خەۋەر، ۋەتەنداش، بۇ. ئەمدى دەيمىز، ماۋزۇ مۇنداق، تۇيۇقسىز يېتىپ كەلگەن خەۋەر. ئۇكرائىنا ئارمىيىسى ۋە چاۋشيەن ئارمىيىسى ئۆزئارا ئۇرۇشقا كىردى. ماۋزۇلۇق خەۋەر 11-ئاينىڭ 5-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىلى پروگراممىسىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى: ئۇكرائىنا پىرېزىدېنتى زېلېنسكىي 11-ئاينىڭ 5-كۈنى مۇنداق كۆرسەتتى: ئۇكرائىنا ئارمىيىسى رۇسىيەگە ياردەم بېرىپ، ئۇكرائىنا ئۇرۇشىغا قاتنىشىدىغان چاۋشيەن ئارمىيەسىگە ئوت ئېچىشقا ئورۇنلاشتۇرۇلدى. پىرېزىدېنت زېلېنسكىي مۇنداق كۆرسەتتى: چاۋشيەن ئارمىيەسىگە قارشى تۇنجى قېتىم باشلىنىدىغان ئۇرۇش دۇنيانىڭ مۇقىمسىزلىقىدا بىر بەت ئاچتى. ئۇكرائىنا پىرېزىدېنتى زېلېنسكىي مۇنداق دېدى: چاۋشيەن ئارمىيەسىگە قارشى تۇنجى قېتىم باشلىنىدىغان ئۇرۇش دۇنيانىڭ مۇقىمسىزلىقىدا بىر بەت ئاچتى. قالتىس گەپ، ۋەتەنداش. بۇ سۆز، دېمەك، پىرېزىدېنت زېلېنسكىينىڭ چاۋشيەن ئارمىيىسى بىلەن ئۇرۇش قىلغانلىقىنى رەسمىي ئېتىراپ قىلغانلىقىدۇر. ئۇكرائىنا دۆلەت مۇداپىئە مىنىستىرى رۇستەم ئۆمەروف چاۋشيەن ئارمىيەسىنىڭ يېتىپ كەلگەنلىكىنى ئېتىراپ قىلدى. ئۆمەروف مۇنداق كۆرسەتتى. يا، كەچۈرۈڭلار. ئۆمەروف كورېيە ئاممىۋى رادىيو شىركىتىنىڭ، KBS رادىيو شىركىتىنىڭ زىيارىتىنى قوبۇل قىلغاندا، چاۋشيەن ئارمىيىسى بىلەن ئۇكرائىنا ئارمىيىسى ئۇرۇشقا كىردى، دەپ كۆرسەتتى. ئۇكرائىنا بىخەتەرلىك كومىتېتى ئۇچۇر كۆرسەتتى. ۋاي، كەچۈرۈڭلار. ئۇكرائىنا بىخەتەرلىك كومىتېتى ئۇچۇر تەھلىل قىلىشقا مەسئۇل ئەمەلدارى ئاندرېي كاۋالېنكوف مۇنداق كۆرسەتتى: تۇنجى تۈركۈم چاۋشيەن ئارمىيەسى كورسك رايونىدا زەمبىرەك بىلەن ئوققا تۇتۇلدى. ياۋروپا ئىتتىپاقى تاشقى مۇناسىۋەتلەر كومىتېتى ھەپتىنىڭ ئىككىنچى كۈنى بىر پارچە دوكلات ئېلان قىلىپ، مۇنداق كۆرسەتتى: بۇ بىر نەچچە ئەۋلادنى باشتىن كەچۈرۈپ، شەرقىي ئاسىيا ئەسكىرىنىڭ ياكى ئەسكىرىي قىسىملىرىنىڭ تۇنجى قېتىم ياۋروپا توقۇنۇشىغا ئاكتىپ قاتناشقانلىقى دېگەنلىكتۇر. بىز بۇنى سىلەرگە يازما شەكىلدە ئېيتىمىز، ۋەتەنداش، بۇ ماتېرىيال قىممىتى. ئەنە ئۇنىڭغا سادىق بولمىساق بولمايدۇ، بۇنى ئاغزاكى نۇتۇق بىلەن سۆزلەشكە بولمايدۇ، ۋەتەنداش. مانا، بۈگۈن ئېيتتۇق، ئەمدى دەيمىزكى، تەكىتلەيمىزكى، پىرېزىدېنت زېلېنسكىي ئېيتتىكى، ھازىر ئۇكرائىنا ئارمىيىسى چاۋشيەن بىلەن ئۇرۇشقا كىردى. مەسىلەن، ئۇنىڭدىن كېيىن ئۇچۇر ئالاقە كومىتېتىنىڭ ئەمەلدارى ئاندرېيمۇ دەپتۇ، چاۋشيەن ئارمىيىسىگە قارشى ئۇكرائىنا ئارمىيىسى ئۇرۇشقا كىردى. ياۋروپا ئىتتىپاقى تاشقى مۇناسىۋەتلەر كومىتېتىنىڭ ئەمەلدارى دەپتىكى، بۇ ئىش ياۋروپا تارىخىدا كۆرۈلۈپ باقمىغان، ئاساسەن كۆرۈلۈپ باقمىغاندىكىن تۇنجى قېتىم بىر ئاسىيالىق، يەنى شەرقىي شىمالىي ئاسىيالىق بىر دۆلەت ئەسكىرىنىڭ ياۋروپا ئۇرۇشىغا قاتناشقانلىقىدۇر، دەپ كۆرسەتتى، ۋەتەنداش. ئەمدى يەنە شۇنىڭ قوشۇمچە خەۋەر. سايلام كۈنىدە شى جىنپىڭ تۇيۇقسىزلا ئامېرىكىغا قاتتىق ئاگاھلاندۇرۇش بەردى. ماۋزۇلۇق خەۋەر 11-ئاينىڭ 5-كۈنى ۋەنبى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. نۆۋەتتە جۇڭگو شىنلاڭ تور بېتىدە ئامېرىكىدىكى سايلام كۆرۈلۈش قېتىم سانى 160 مىليون، 150 مىليون 300 مىڭ قېتىمغا، مۇھاكىمە مۇنازىرە 389 مىڭ قېتىمغا يەتتى. ئامېرىكىدا سايلام 5-كۈنى بېلەت تاشلىدى. سېكرېتار شى جىنپىڭ خۇبېينى خىزمەت تەكشۈرۈشكە كەتتى. 5-كۈنى كەچتە ئاشكارىلىنىشىچە، 4-كۈنى سېكرېتار خۇبېيدە پاراشيۇتچى قىسىملارنى كۆزدىن كەچۈرگەندە، پاراشيۇتچىلارنىڭ ئىقتىدارىنى ئومۇميۈزلۈك كۆتۈرۈشىنى، يۇقىرى كۆتۈرۈشنى تەلەپ قىلدى. ھەمدە سېكرېتار جۇڭگو كومپارتىيەسى بىلەن ئامېرىكىنىڭ چاۋشيەن ئۇرۇشى مەيدانىدىكى قارشى ئۇرۇش قىلىشىنى ئېغىزغا ئالدى. چاۋشيەن ئۇرۇش مەيدانىدا ئامېرىكا جۇڭگو ئوتتۇرىسىدا يۈز بەرگەن ئۇرۇشنى ئېغىزغا ئالدى. بۇ سۆزدە ئىغۋاگەرچىلىك يېتىپ ئاشاتتى. دېمەك، ئامېرىكا قوشما شتاتلىرى سايلام بولۇۋاتقاندا سەن ھازىر چاۋشيەن ئۇرۇش مەيدانى ۋە چاۋشيەن ئۇرۇش مەيدانىدا ئامېرىكا بىلەن جۇڭگونىڭ ئۇرۇشقانلىقىنى ئېغىزغا ئالدىڭ دېگەن گەپ ھەقىقەتەن بۇ بىر ئىغۋاگەرچىلىك، ۋەتەنداش. ھەقىقەتەن بۇ ئىغۋاگەرچىلىك. بۇ سۆزدە ئىغۋاگەرچىلىك يېتىپ ئاشاتتى. بۇ ھەم ئىنتايىن ئېغىر قوپاللىق دەپ قارالدى. باشتا ئېيتتۇققۇ. ئەمدى بۇ سۆز ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتىگە قىيىنچىلىق ئېلىپ كېلىدۇ دەپمۇ قارالدى. شىنخۇاشې ۋە مەركىزىي تېلېۋىزىيە ئىستانسىسى ئۇلاپ ئاڭلىتىشىدا 5-كۈنى كەچلىك خەۋەردە مۇنداق كۆرسەتتى. شى جىنپىڭ 5-كۈنى تۇيۇقسىز پاراشيۇتچى قىسىملارنى كۆزدىن كەچۈردى. دېمەك، خەۋەردە تۇيۇقسىز، ھەرىكەتتە تۇيۇقسىز، سۆز ئىبارىدە تۇيۇقسىز، ھەتتا ئامېرىكىغا ئاگاھلاندۇرۇش بېرىلدى دېيىلدى باشتا تۇيۇقسىز. دېمەك، تۇيۇقسىز ئەمەس بۇ يەردە. جۇڭگونىڭ رەئىسى شى جىنپىڭ مەقسەتلىك قىلىۋاتىدۇ. دېمەك، بۇ ئىشنىڭ تىغ ئۇچىنى ياكى سۆز ئىبارىنىڭ تىغ ئۇچىنى ئامېرىكىدا ئۆتكۈزۈلۈۋاتقان سايلامغا قارىتىۋاتىدۇ، ۋەتەنداش. بۇ بۈگۈنكى ۋەزىيەت مانا مۇشۇ.